السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اٹینڈنس دے دیں اپنے اسٹوڈنٹ جو آتے جائیں۔ یہ پیافری ناظر۔ جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام وعلیکم علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ادیبہ حسین ورحمۃ سب اللہ لوگ وبرکاتہ۔ ہیلو، میری آواز آ رہی ہے؟ جی فریدہ صاحب ابھی آئی۔ چلیے درود شریف پڑھ لیں۔ جی آپ زیبا جو ہیں، آپ نیو اسٹوڈنٹ ہیں؟ ہیلو، زیبا صاحبہ بتائیے، آپ نئی جڑی ہیں؟ آواز لگا رہی ہیں کیا فریدہ صاحبہ؟ جی میں زیبا صاحبہ سے پوچھ رہی تھی، نیو ہیں وہ، اب بول ہی نہیں رہی، بائک تو آن ہے ان کا۔ ہیلو السلام علیکم۔ وعلیکم السلام رحمۃ اللہ وبرکاتہ۔ چلیے، آواز نہیں آ رہی تھی آپ کی۔ اچھا آج نیٹ ورک کی بہت پرابلم ہو رہی ہے یہاں پر۔ ہیلو آ رہی ہے بس؟ جی جی اب آ رہی ہے۔ باقی سب لوگ بھی دیکھ اپنا مائک آن رکھیں تاکہ مجھے پتہ چلے کہ آپ لوگ کلاس میں موجود ہیں یا نہیں۔ السلام علیکم امرین متین۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم انیس ابی۔ وعلیکم السلام۔ چلیے ہم درود شریف پڑھنا شروع کرتے ہیں جب تک اور اسٹوڈنٹ جوائن کرتے ہیں، ٹھیک ہے؟ اللہم صلی علی محمد اللہم صلی اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إنك حميد مجيد اللهم بارك على محمد
اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إنك حميد مجيد رب يسر رب يسر ولا تعسر ولا تعسر وتمم بالخير وتمم بالخير وبك نستعين وبك نستعين يا فتاح يا فتاح رب زدني علما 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 یہ انابیہ خان دو لوگ جوائن ہیں ایک ہی نام سے. جی السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. نہیں ابھی ہمارا ایک ہی مطلب روبینہ خان وہ کیا ہے نام وہ ہو نہیں پا رہا ہے ان کا آئی ڈی بدلنا پڑے گی اور دوسری ہوں تو نہیں پتا ہمیں. جی جی لیکن یہ دو جگہ شو کر رہا ہے نا نام آپ کا. وہ انابیہ دوسری والی شاید انیسہ بھی نے اس وہاں سے بولا تھا انابیہ خان سے. جی جی وہ جو انیسہ بھی ہے نا ان کی پوتی ہے ان کا بھی نام انابیہ ہے. اچھا اچھا ٹھیک ہے جی وہ ہماری نند ہوتی ہیں وہ تو ہم پہچانتے ہیں انہیں. جی ٹھیک ہے ٹھیک. دیکھیے جی آپ لوگوں کو ہے نا آئی ڈی چینج کرنے کی ضرورت نہیں ہوتی. آپ تھوڑی سی کسی جی سے پوچھ لیں تو نام چینج کرنا ہوتا ہے. ڈسپلے نیم چینج کر لیں تو پرماننٹلی آپ کا آنے لگے گا. اچھا آپ آپ کی لوگ ڈسپلے پہ چینج کریں گے تو یہ مطلب ہمارا نام آنے لگ جائے گا. ہاں آئی ڈی سے اس کا کوئی ریلیشن نہیں ہوتا. نام جس کا جی چاہے جی لگا سکتے ہیں. ڈسپلے جی نیم جی ہوتا ہے نا وہاں جا کے چینج جی کروا جی لیں گا. جی ٹھیک ہے. جی فریدہ صاحب کوئی بھی نیو اسٹوڈنٹ تو جوائن دکھ نہیں رہا ہے یہاں پر. جی جی میں ہوں نا نیو. بس ایک زیبا ہے زیبا صاحبہ. جی، زیبا صاحبہ بس آپ ہیں نا. آپ کے علاوہ اور کوئی تو نیو نہیں ہے نا. باقی سب تو ابھی جو پڑھ رہے تھے سب وہی ہیں. یہ جی آئی آئی ایف سے کون ہے؟ ایل آئی ایف جنہوں نے لکھا ہے آئی آئی ایف ہے کیا ہے جن کا نام آئی آئی ایف سے آ رہا ہے؟ یہ کون ہے؟ چلیے ٹھیک ہے. تو ابھی کوئی نیو اسٹوڈینٹس تو ہے نہیں. آپ ٹھیک ہے. تو آپ لوگوں کو یہ بتانا تھا کہ کچھ ادائیگی میں آپ لوگوں کی تھوڑی سی کمی پیشی آ رہی ہے. تو انشاءاللہ اس وجہ سے آپ کے لیے محنت کرنے کے لیے کہا گیا ہے عالم صاحب اور اپی کی طرف سے. تو انشاءاللہ کچھ ہفتے کی کلاسز آپ کو اسپیشلی دی جا رہی ہیں ریویژن کلاسز جس میں خاصا طور پر آپ لوگوں کو ادائیگی کی پریکٹس کرنی ہے. ٹھیک ہے نا. ادائیگی سے آپ لوگ سمجھ گئے نا کہ کیا کہنا چاہ رہے ہیں. جی آپ اپی لوگوں اچھے سے حروف کی ادائیگی کرنا ہے. کو مخرج نکالنا صحیح آنا چاہیے. کچھ جی 3-4 مخرج ہی ہیں جس میں ڈیفیکلٹی ہوتی ہے جو تھوڑے سے جی ڈیفیکلٹی سے نکلتے ہیں. باقی تو سب آسانی سے نکلتے ہیں. بس ان کا یاد رکھ لیں. جیسے واو کو بھی ہم لوگ ہونٹ سے دانت کو ملا دیا کرتے تھے. تو یہ سب تو چھوٹی چھوٹی چیزیں ہیں. ہم نے مخرج پڑھ لیا تو ہم ویسا کرنا شروع کر دیں گے. لیکن وہ جو حلق سے نکالنے والے ہیں یا اس طرح سے ہیں تو اس کی تھوڑی سی پریکٹس کریں آپ. جس طرح سے فریدہ صاحبہ کرتی ہیں پرننس آپ اس کو نقل کرنے کی کوشش کریں اس کو انشاءاللہ. اور مخرج کو دھیان میں رکھتے ہوئے کہ حلق کا کون سا حصہ یا زبان کی کون سی چیز استعمال ہو رہی ہے. صرف ایسے بولے نہیں اس کو بھی غور کریں تو پھر وہ آٹومیٹکلی صحیح نکلے گا. اسی وجہ سے آپ کے کچھ ہفتوں کی کلاس کو ایکسٹینڈ کیا گیا ہے نیو اسٹوڈینٹس کے ساتھ. ٹھیک ہے. پھر نیو اسٹوڈینٹس کا جو بیچ ہوگا وہ نیکسٹ منتھ سے سٹارٹ ہوگا
پھر سے شروع سے کیا جائے گا. ابھی بھی وہ شروع سے ہی بتائیں گی فریدہ صاحبہ، لیکن نیو اسٹوڈینٹس کو اور وضاحت کے ساتھ نیکسٹ منتھ سے بتایا جائے گا. تو آپ نئے اور پرانے سبھی روز جوڑیں. ٹھیک ہے. السلام علیکم. وعلیکم السلام. اور کیا صبح فجر میں بھی کلاس ہوئی تھی سبھی کے لیے؟ جی فجر کی جو کلاس ہے ایک ہے 6 سے 7 والی جو اپی لیں گی. اسپیشل کلاس ہے، فری کلاس ہے، سب جوائن کر سکتے ہیں، جسے چاہے جو چاہے کر سکتا ہے. اس میں پورا اپی سٹارٹنگ سے پڑھا رہی ہیں نورانی قاعدہ. اور اس کے بعد 7 سے 8 عالم صاحب پڑھاتے ہیں. تو جن کے نورانی قاعدے بہت اچھے سے کمپلیٹ ہو گئے ہیں وہ اس کلاس کو جوائن کر سکتے ہیں، کیونکہ اس میں لیول 2 کا تھوڑا تجوید کے دوسرے قواعد پڑھائے جائیں گے، مع قرات کے اور تلاوت کے. ٹھیک ہے. اور کوئی سوال تو نہیں ہے تو فریدہ صاحبہ کلاس سٹارٹ کر دیں. جی ٹھیک کیونکہ ابھی میں نے لنک دیکھی، مجھے پتا نہیں تھا پہلے، تو ابھی لنک دیکھی میں نے کہا فجر میں بھی آئی تھی. جی وہ کلاس ایسا ہے کہ اپی کی جیسے میں نے بتائی وہ ہے سب کے لیے ہے، اور لیول جو اس کے بعد والی ہے عالم صاحب کی 7 to 8 وہ صرف جن کے نورانی قاعدے بہت اچھے سے قواعد سارے آتے ہیں، جن کو نورانی قاعدے کے وہ اس کلاس میں جوائن کر سکتے ہیں. عموماً لیول 3 کے بعد اسے جوائن کرنا ہوگا. تو آج سے شروع ہوئی ہے کیا یہ؟ جی آج سے ہی ہوئی ہے، 1 سپٹمبر سے ہی دونوں کلاسز کا آغاز ہوا ہے، اسٹارٹنگ ہوئی ہے. ٹھیک ہے. چلیے فریدہ صاحب آپ دیکھ لیجیے. جی دیکھیے درود شریف ہم لوگوں نے پڑھا. ابھی میں نے سب کے درود شریف پہ دھیان دیا. ابھی بھی ہمارے مخرج صحیح طریقے سے نہیں نکل رہے ہیں، جس میں لفظ اللہ کا لام، ٹھیک ہے، صلی کا سواد. آج میں آپ لوگ کیونکہ ابھی جو اسٹوڈنٹ ہیں ان کو پرانے اسٹوڈنٹ ہیں اس لیے پھر سے پریکٹس کرا رہی ہوں. دیکھیے صلی بولیے میرے ساتھ، اللہم صلی. اللہم صلی. ہما جو آئے گا چھوٹی ہا ہے، سینے والے حصے سے نکلے گی. آپ لوگوں کو مخرج پتا ہے نا؟ جی کہاں سے نکلے گی چھوٹی ہا؟ سینے والے حصے سے. سینے والے حصے سے. ٹھیک ہے. تو بولیے اللہم صلی. اللہم صلی. ہم صلی صلی سواد کو موٹا کریے. صلی صلی. صلی. اللہم صلی. اللہم صلی. ہاں بس بہت زیادہ سٹریس نہیں دینا ہے، چھوٹی ہا ہے، ٹھیک ہے. اور الف آواز نہیں آ رہی آپ کی. کسی نے کچھ کہا کہ آواز فریدہ کٹ گئی؟ صاحبہ آپ کو آواز آ رہی ہے؟ جی میں بول رہی ہوں ایکچولی نیٹ ورک سے میں نے لیٹ جوائن کیا ہے تو مجھے پتا نہیں یہ کلاس کیوں ہو رہی ہے آج. شروع میں شاید میرا چھوٹ گیا کچھ. ہلو آپ کون صاحبہ ہیں؟ نام بتائیے اپنا. سائمہ ابراہیم. سائمہ ابراہیم. اب کلاس ابھی ہی شروع ہوئی ہے. نہیں تو یہ آج کلاس ہو رہی ہے، مطلب کلاسز تو ہو چکی ہیں نا ہماری. جی وہ ایکچولی وہاں کیا پہ ہے کچھ تھوڑی سی میسج آیا تھا. عالم صاحب کا کہنا ہے کہ آپ لوگوں کی اور مشق کرائی جائے، ٹھیک ہے. اس اچھا لیے تو کہ مطلب آج منتھ سے اور کتنے دن آپ کے لوگوں لیے کی پریکٹس کرائی جائے گی، ٹھیک ہے. 2 مہینے. 2 مہینے نہیں، اسی منتھ. اچھا جی اس کے بعد ایگزام ہوگا فائنل. وہ آپ لوگوں کو اپڈیٹ کر دیا جائے گا. ابھی صرف انہوں نے اتنا ہی بتایا ہے کہ ابھی ان لوگوں کی، کیونکہ آپ لوگوں نے مطلب رولز تو اچھے سے بتائے تھے لیکن ادائیگی میں تھوڑی کمی تھی ابھی آپ لوگوں کی. اچھا تو یہ منڈے ٹیوزڈے ہی رہے گا سیم ٹائم. جی سیم یہی بیچ رہے گا ابھی آپ لوگوں کا. وہ اصل میں نے لیٹ جوائن کیا کیونکہ نیٹ ورک ایشو تھا تو جوائن ہی نہیں ہو پا رہی تھی میں. نہیں کوئی بات نہیں، ہے نا، تو اس لیے میں نے پوچھ لیا آپ سے. جو نیو جوائن ہوتے جائیں وہ مجھے نام اپنے لکھواتے جائیں، رجسٹر مجھے نوٹ کرنا ہے، ٹھیک ہے. آپ لوگوں نے کہا تھا کہ جو دوبارہ کلاسز ہوں گی اس کی، تو وہ کلاسز کب سے شروع ہوں گی پھر نیکسٹ جو منتھ. وہ ریپیٹ بھی کرنا ساتھ چاہے گا؟ سنیے وہ بھی چل رہی ہیں جو نیو سٹارٹ آ رہے ہیں. دیکھیے یہ کورس بار بار ریپیٹ ہو رہا ہے نا. جو نیو اسٹوڈنٹ ہیں وہ جوائن کر لیں گے اگلے منتھ سے. اس کا بالکل طریقے سے سٹارٹنگ ہوگی کیونکہ اب یہ 3 مہینے کا کورس ہو گیا ہے، ٹھیک ہے. پہلے یہ 2 مہینے کا تھا.
تو جی اب کیونکہ یہ کیا منتھ تھا 2 منتھ کا، تو ہمیں لگ رہا ہے کہ پریکٹس کے لیے 2 مہینے کم ہیں. تو سب سے زیادہ جو ضروری چیز ہے وہ مخرج ہے، کیونکہ حروف کی ادائیگی. تجوید کے معنی ہی یہ ہیں کہ ہم اپنے مطلب واضح انداز میں حروف کی ادائیگی کریں کہ حروف صحیح ادا ہوں ہمارے. ٹھیک ہے، باقی ساری چیزیں بعد میں آتی ہیں، سب سے پہلے آتا ہے حروف کی ادائیگی، جی ہے نا. کیونکہ بہت ساری جگہ پہ دیکھیے بہت مائنر سا ڈفرینس رہتا ہے ہماری ادائیگی میں. حمزہ الف الف آ، عین آ، آ. تو دیکھیے چھوٹی سی چیز ہے. ابھی درو شریف آپ لوگ پڑھتی ہیں نا، وعلی آلی، ہے نا، ہے وعلی آلی. یہ والا دیکھیے میں آپ کو آؤٹ کر کے بتاتی ہوں. بسم اللہ. دیکھیے یہ عین سے ہے، شو ہو رہا ہے آپ لوگوں کو، دکھ رہا ہے، جی اپی. اور آلی حمزہ سے ہے. ٹھیک ہے نا. تو بہت چھوٹا سا ڈفرینس ہے، اور ہم بالکل کیئرلیسلی پڑھ کے آتے ہیں وعلا علی، یا دونوں کو عین سے ادا کرتے ہیں، یا پھر وعلا علی دونوں کو حمزہ سے ادا کرتے ہیں. اس پہ ہمارا دھیان بالکل نہیں جاتا کہ یہاں کون سی چیز عین سے ادا ہو رہی ہے، کون سی حمزہ سے ادا ہو رہی ہے. جاتا ہے؟ جی صحیح کہہ رہی ہیں. ٹھیک ہے. پھر آتا سب سے پہلا حرف دیکھیے اللہم، ہے نا. یہاں پہ اللہ، لفظ اللہ کو ہم موٹا پڑھتے ہیں. عادت ہماری کیا ہے، ہمیں پتہ ہی نہیں ہے کہ لفظ اللہ کو ہم کہاں موٹا پڑھتے ہیں اور کہاں باریک پڑھتے ہیں. پھر 2 چشمی ہے اور بڑی ہا. دیکھیے یہ والی، جی 2 چشمی ہے اور بڑی ہا. اس میں دیکھیے بڑی ہا حلق کے درمیانی حصے سے ادا ہوتی ہے، ہا، ہے نا، ہا. اور یہ جو چھوٹی ہا مطلب 2 چشمی ہے والی ہا، حمزہ ہا جو ہوتی ہے، یہ حلق کے آخری حصے سے، سینے والے حصے سے ادا ہوتی ہے. ہا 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 ہا. پریکٹس کریے آپ میرے ساتھ، بولیے ہا ہا ہاں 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 ہاں. دیکھیے تھوڑا سا جب بڑی خا کو ہم ادا کرتے ہیں، جب محمد میں آتی ہے اس میں تھوڑا سا مشق لگتی ہے، کیونکہ وہ ہم حلق کے بیچ والے حصے سے ادا کرتے ہیں اور اس میں ایک ہوا باہر آتی ہے. اور جو چھوٹی ہا ادا کرتے ہیں اس کو بہت آرام سے سینے والے حصے سے ادا کرتے ہیں، جیسے ہم کہتے ہیں آہ، بہت آرام سے اللہم، ہے نا، ہما. اللہم. ٹھیک ہے. تو کیسے ادا کریں گے؟ ہا ہا ہاں ہا ہاں ہا. ہاں ٹھیک ہے. ہاں یہ مائنر ڈفرینس میں بتا رہی ہوں جو تجوید کو ارے بھائی اس سیکھنے دن میں لے گئے تھے عمل تب بھی آیا. تو گیلے ہو گئے تھے. دیکھیے جس کو بات کرنی ہو پلیز اپنا مائک آف کر لیں، کلاس ڈسٹرب ہوتی ہے. گرمی ویسی لگ رہی ہے. نیکسٹ حروف دیکھیے صلی، ہے نا. صلی جو ہے وہ صاد سے ہے، صاد سے ہے صلی. ٹھیک ہے. اب جو صاد جو حرف ہے وہ موٹا پڑا جاتا ہے، ہم پڑھتے ہیں سلی، وہاں ہم سین کی ادائیگی کرتے ہیں. سلی، سلی نہیں ہے، وہ سولی ہے، سو کو موٹا پڑا جاتا ہے. صلی. ہاں. تو فرق کیا ہوا؟ اب میرا ساؤنڈ سنیے، اس کو ریپیٹ کریے. دیکھیے سین کا ساؤنڈ ہے سا، سیٹی جیسی آواز آتی ہے، اور سواد کا ساؤنڈ ہے سو، سو، ہے نا، سا سو سا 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 کو سو. سا. سا سا. جیسے ہم بسم اللہ میں پڑھتے ہیں نا، بسم اللہ، بسم اللہ، اس میں سین ہے. ٹھیک ہے، پڑھتے ہیں بسم اللہ، جی اپی. ہے نا، اس میں سین ہے. اور یہاں سولی میں سواد ہے، تو ہم سولی نہیں پڑھتے، ہم سلی پڑھتے آئے ہیں. تو انشاءاللہ ہم ایسی ہی غلطیوں کو درست کر کے اپنے مخرج کو صحیح کریں گے. تو یہ کلاس جو اولڈ اسٹوڈنٹ ہیں وہ سارے اسی پر مشق کریں کہ ہمارے مخرج کی ادائیگی صحیح ہو. ٹھیک ہے. اور جو نیو ہیں وہ یہ نہ سوچیں کہ ہم یہ کیا کرا رہے ہیں، بیچ سے کرا رہے ہیں. دیکھیے حروف کی ادائیگی
اور اس کو نکالنے کا طریقہ. کوئی سا بھی حرف کبھی بھی ہمیں بس یہ پتہ کرنا ہے کہ کون سا حرف کب کیسے نکلتا ہے اور اس کو کس طرح ادا کیا جاتا ہے. ٹھیک ہے. جی تو الف سب سے پہلا مخرج کیا ہے؟ الف. الف کا کوئی مخرج نہیں ہوتا، الف منہ کے خالی حصے سے ادا ہوتا ہے. ٹھیک ہے. فریدہ خالی صاحب ایک دو لوگ جو نئے ہیں تو ان کے لیے آپ مخرج کی ڈیفینیشن بتا دیں تھوڑا واضح تو. جی ڈرائنگ ہو گئے کیا کچھ لوگ؟ اوکے اسٹوڈنٹ عادیہ یہ لوگ سب نئے دکھائی دے رہے ہیں. اوکے عادیہ. اب یہ ایک کنابیہ خان بھی ایک دوسری والی جو ہے وہ یہ حمیرہ منصوری ایک ہی ہے کیا؟ یہ نام یہ حمیرہ منصوری، ریحان خان، اتنا یہ پورا نام ان کا ہی ہے؟ اپی ہلو پتہ نہیں. شاید نیو اسٹوڈینٹ ہے اپی یہ. فریدہ صاحب کا مائک آف کر دینا. جی کس کا مائک جی ہے؟ آپ ہاں ہم یہ میرا منصوری ریحانی. یہ آپ کا پورا نام ہے؟ نہیں یہ مطلب اس میں جڑے تھے نا یہ ڈرائنگ کمپٹیشن میں، تو دو ہی بہن بھائی کا نام لکھا تھا یہ. اچھا تو دونوں ابھی یہ کلاس دونوں لے رہے ہیں یا ایک لے رہی ہیں آپ؟ ابھی ہم نہیں لے رہے تھے، ہم تھوڑا ہاسپٹل میں الجھے ہوئے تھے، ہمیں نہیں پتا ابھی چالو ہوئی بھی کہ نہیں ہوئی ہے. اچھا اچھا تو آپ جوائن تھی نا اس لیے پوچھ رہی ہوں میں. آپ رقیہ منصوری بول رہی ہیں کیا؟ جی رقیہ کی چچی بول رہی ہوں میں. اچھا یہ رقیہ منصوری کی چچی ہیں، یہ نیو ایڈمیشن ہے. وہ ان کے بچوں کا نام تھا، ڈرائنگ کمپٹیشن میں اسی نام سے آئے تھے، نیم چینج نہیں کرا انہوں نے. آپ نیم چینج کر لیجیے گا، آپ کا نام بتا دیجیے فریدہ صاحبہ کو، وہ ایڈ کر لیں گے رجسٹر میں. ہاں عشرت منصوری ہے. عشرت منصوری ایک عشرہ منصوری الگ تھی، وہ تو نہیں ہے آپ؟ نہیں وہ ہماری بہن کی لڑکی ہیں. اچھا عشرت منصوری. جی ٹھیک ہے. جی دیکھیے مخرج کہتے ہیں جہاں سے ہم حرف کی ادائیگی کرتے ہیں نا، جس جگہ سے اس کو مخرج کہا جاتا ہے، جہاں سے حرف نکلتے ہیں ہمارے. ٹھیک ہے نا. حرف کے نکلنے کی جگہ کو مخرج کہتے ہیں. ٹھیک ہے. حروف کتنے ہوتے ہیں؟ الف سے یا تک ٹوٹل 29 حروف ہوتے ہیں. الف سے یا تک ٹوٹل 29 حروف ہوتے ہیں، اور ان کے مخرج یعنی نکلنے کی جگہ جو ہوتی ہے وہ 17 ہوتی ہے. ٹھیک. آپ لوگ ایک نوٹ بک لے کر بیٹھے ہیں کیا؟ جی اپی. جی تو آپ لوگ دیکھیے اس کے 2 پارٹ کر لیجئے، ایک رننگ نوٹس کا اور ایک جو آپ کو ہوم ورک دیا جائے گا وہ فیئر. تو جو کلاس میں بتایا جائے وہ آپ لوگ نوٹ کرا کریے، تاکہ آپ لوگوں کے ذہن میں بعد میں آپ لوگ ریوائز کریں تو آپ لوگوں کو پتہ چلے کہ کیا ہوتا ہے. ایک بار سننے سے چیز سمجھ میں نہیں آتی، جو ہم نے لکھا ہوتا ہے اس کو ہم جب ریوائز کرتے ہیں تو ریکال کرتے ہیں تو ہمیں وہ چیز سمجھ میں آتی ہے، اور کوئی ڈاؤٹ ہوتا ہے تو ہم اس کو پوچھ سکتے ہیں. ٹھیک ہے. تو آپ لوگ وہ رننگ نوٹس بنائیے، کاپی مارکس بھی رہتے ہیں. تو اس میں ایک پارٹ میں جو رننگ نوٹس جو میں بتاتی ہوں کلاس میں وہ آپ نوٹ کریے، اور دوسرے پارٹ میں جو آپ کو ہوم ورک دیا جائے گا یا نوٹس بنانے کو دیے جائیں گے وہ آپ اس میں نوٹ کریے گا. ٹھیک ہے. نیو اسٹوڈینٹ یہ بتا رہی ہوں. جی اپی. ٹھیک ہے. تو ٹوٹل الف سے یا تک 29 حروف ہوتے ہیں، اور جو ان کے نکلنے کی جگہ ہوتی ہے وہ ہوتی ہیں 17 کس طرح ہوتی ہے؟ دیکھیے ان کا کس چیز میں، جب ہم کسی حرف کو نکالتے ہیں تو ہمارے ہونٹ، زبان، دانت اور حلق اس کا استعمال ہوتا ہے اس کو ادا کرنے میں. کس چیز کا استعمال ہوتا ہے؟ ہونٹ، زبان، دانت، حلق. ٹھیک ہے. تو اب سب سے پہلے دیکھیے کہ ہم جب کسی حروف کا مخرج ہمیں پتہ کرنا ہو تو اس کو ہم الف سے ملا کر پڑھیں گے. الف سے نہیں، سوری، حمزہ سے. الف ہمیشہ خالی ہوتا ہے، جو خالی ہوتا ہے وہ الف ہوتا ہے، اور اس کے اوپر زبر، زیر، پیش جو بھی لگ جائے
ہے نا, تو پھر اس کو ہم حمزہ کہتے ہیں, یہ یاد رکھیے گا. ٹھیک ہے, الف ہمیشہ خالی ہوتا ہے, اور اس کے اوپر اگر احراب بولتے ہیں, زبر, زیر, پیش, جزم, تشدید اگر کچھ لگ جاتی ہے تو پھر ہم اس کو حمزہ کہتے ہیں. ٹھیک ہے, تو الف کا کوئی مخرج نہیں ہوتا, الف منہ کے خالی حصے سے ادا ہوتا ہے. ٹھیک ہے, یہ پی ڈی ایف شیئر کر دی جائے گی آپ لوگوں کو گروپ پہ. ابھی آپ اپنے مطلب آن ورڈز میں لکھ لیجئے, بعد میں اس پی ڈی ایف سے نوٹ ڈاؤن کریے گا اپنے فیئر الگ والے سیکنڈ پارٹ میں. ٹھیک ہے, ٹھیک ہے. اب دیکھیے الف کا ساؤنڈ کیسے نکلے گا. جب وہ منہ کے خالی حصے سے ادا ہو رہا ہے تو آواز آئے گی آ. کیسی آواز آئے گی؟ بالکل آرام سے آئے گی, اس میں صرف منہ کا خالی حصے کا استعمال ہوگا, آ. ہے نا, پھر سے نکالیے, کھینچیں گے نہیں اس کو, آ. تو دیکھیے ہم سب سے پہلے پڑھتے ہیں تعوذ. تعوذ کہتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم, پڑھتے ہیں. ٹھیک ہے, جب ہم تعوذ پڑھتے ہیں, اس میں تو ہے نہیں, میں آپ لوگوں کو نیکسٹ اس میں بتا دوں گی. تو اس میں لکھا جاتا ہے اعوذ, پہلا حرف ہوتا ہے اعوذ. دیکھیے اس طرح سے ہوتا ہے, میں بتاتی ہوں آپ لوگوں کو. ٹھیک ہے, یہاں پہ یہ پیسٹ. ٹھیک ہے, تو یہ ہے حمزہ. حمزہ پہ زبر کی حرکت ہے, آرام سے نکلتا ہے, پھر عین کو ہم کھینچتے ہیں, اعو, اعو, اعو. آ کھینچیں گے نہیں, اعو, عین کھینچے گا, ذو, ذو, ذو. اب دیکھیے ذال کا مخرج میں آپ کو بتا رہی ہوں کیونکہ یہاں آ رہا ہے. دیکھیے سب سے پہلے دیکھیے اپنی زبان کی نوک کو اوپر کے 2 دانتوں کے کنارے سے لگائیے اور پھر آواز نکالیے ذو. زبان کی نوک کو اوپر کے سامنے کے 2 دانتوں کے کنارے پہ لگائیے اور پھر نکالیے ذو, بہت نرمی سے, ذو. دیکھیے اب ساؤنڈ دیکھیے, زال اور ذا, یہ والا ذا جو ہوتا ہے اس کا فرق دیکھیے آپ. ٹھیک ہے, یہ یہاں ٹھیک دیکھیے کیا فرق ہے, ذو, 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 ذو. یہ فرق دیکھیے, زال میں نرمی, زا میں سختی. ٹھیک ہے, ادائیگی کا فرق کیا ہوتا ہے, زال میں نرمی ہوتی ہے اور زا میں سختی ہوتی ہے. تو ہم بہت آرام سے پڑھیں گے, اعوذ, آ کو نہیں کھینچیں گے, اعوذ, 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 اعوذ. ٹھیک ہے, پھر دوسرا حرف آتا ہے ہمارا باللہ. باللہ, اعوذ باللہ. اب دیکھیے لفظ اللہ کا میں قاعدہ بتا رہی ہوں آپ کو. باللہ, تو با کے نیچے کیا ہے, زیر ہے. تو اس کو لفظ اللہ کو ہم کیسے پڑھیں گے, اولڈ اسٹوڈنٹ بتا, باریک پڑھیں گے. ٹھیک ہے, نیو اسٹوڈنٹ سمجھے لفظ اللہ کا قاعدہ کہ لفظ اللہ کے لام سے پہلے زبر یا پیش ہو تو اسے موٹا پڑھیں گے, نہیں تو اسے زیر ہو تو اسے باریک پڑھیں گے. جیسے میں 1 منٹ رک جائیے, میں آپ لوگوں کو شو کرتی ہوں.
ये देखिए, अब शो हो रहा है आप लोगों को? बिस्मिल्लाही, है ना? तो देखिए लफ्ज अल्लाह के नाम से पहले बा के नीचे जेर की हरकत, तो हम पढ़ेंगे अऊज़ु बिल्लाहि, أعوذ بالله अऊज़ु बिल्लाहि, أعوذ بالله अऊज़ु बिल्लाहि, बहुत आराम से पढ़ेंगे। फिर आइन को निकालेंगे हम हलक से, दरमियानी से, बिल्कुल बीच वाले हलक के बीच के से, अऊज़ु बिल्लाहि, है ना? अऊज़ु बिल्लाहि, أعوذ بالله फिर मिनश शैतान, देखिए शैतान तो जो है यहाँ पर, इसमें बहुत छोटा सा फर्क होता है। यहाँ भी दो हर्फ में बहुत कम डिफरेंस है, जिसकी हम गलती करते हैं मखरज में, इस पर हमें ध्यान देना है। देखिए ये ता और ये ता, ठीक है, ठीक है। जी और वैसे त, दाल और तो, ये तीनों एक ही जगह से निकलते हैं, ठीक है। तो देखिए जबान की नोक को, इसका मखरज सुनिए आप लोग, क्योंकि आप देखिए दो पीडीएफ अलग अलग है, इसलिए मैं आप लोगों को बता रही हूँ, उसको नोट करिए आप लोग। जबान की नोक को ऊपर के सामने की दो दांतों की जड़ से लगाएंगे हम, है ना? किस तरह लगाएंगे? देखिए हमजा ता जबर क्या होता है? हमजा ता जबर अत, अत जब हमने कहा तो हमारी जबान कहाँ लगी जाकर? तालू में नहीं, ऊपर के सामने के दो दांतों की जड़ में लगी जाकर, है ना? लगी अत, और हमजा दाल जबर अद, वही लगी, है ना? और हमजा तो जबर अत, तो तीनों हरूफ की अदायगी एक ही जगह से हो रही है, ठीक है। लेकिन तीनों की अदायगी में फर्क है। देखिए त और दाल जो है वो बारीक पढ़ा जाता है, हल्का पढ़ा जाता है, ठीक है। तो को हम मोटा पढ़ते हैं, ठीक है। तो आवाज कैसे आएगी? त, त का साउंड त, द, द नहीं, द, सिंपल द, ठीक है। और तो को हम मोटा करेंगे, तो देखिए बहुत ज्यादा मुंह को गोल नहीं करेंगे। इंग्लिश वाले समझे, जो इंग्लिश, जिनको इंग्लिश आती है वो ये समझे जैसे TAU हम साउंड निकालेंगे, तो ठीक है। इसी तरह अगर कुछ जिनको हिंदी आती है वो ये समझे जैसे हम त के ऊपर सिर्फ चंद्र बिंदु का चांद बनाते हैं, ठीक है। तो आवाज आती है तो, ठीक है। समझ में आया साउंड आपको? तो साउंड निकालिए, त, द, तो। अब इसमें देखिए, अभी मैं आपको जो डिफरेंस बताना चाह रही थी वो सिर्फ इन दो हरूफ का बताना चाह रही थी, त, तो, त, तो। खींचेंगे नहीं इसको बिल्कुल, देखिए हरूफ में सिर्फ साउंड निकालेंगे हम, त, तो। अब हम जो अदायगी करते हैं, हम पढ़ते हैं शैतान। जब शैतान पढ़ते हैं तो हमारा ता अदा होता है, और हमें करना क्या है? तो अदा करना है, ठीक है। तो कैसे अदा करेंगे? ज्यादा गोल नहीं करना सुनिए, जी। अब ये जो जेबा साहिब है ना, उनका माइक बहुत डिस्टर्ब कर रहा है, आप बंद करवा दीजिए। जेबा साहिबा अपना माइक ऑफ कर लीजिए प्लीज। बहुत आवाज आ रही है बच्चे की। ये नहीं तो मैंने बंद किया था, शायद वो फिर से ऑन कर लिया उन्होंने। जी जेबा साहिबा आपको आवाज आ रही है? हाँ बंद कर लिया, ठीक है। आप जिनकी तरफ थोड़ा डिस्टरबेंस हो ना, प्लीज अपना माइक ऑफ करके पढ़ा करिए ताकि पूरी क्लास डिस्टर्ब ना हो, ठीक है। तो आवाज देखिए, त, तो, साउंड आ रहा है समझ में? आप मुझे एक देखिए, जो न्यूज जो एक है अदीबा हुसैन साहिबा, आप मुझे पढ़ के बताइए ये वाली लाइन, ताबुज पढ़ के बताइए। शैतान जी पूरा पढ़िए। जी, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर
پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے آپ کا عین کی ادائیگی نہیں ہو رہی ہے. اور دوسرا ایک چیز باللہ میں لا نہیں کرنا, سیدھا سمپل باللہ باللہ, ٹھیک ہے. اور شیطان کے تو کو بہت زیادہ گول نہیں کرنا, شیطان بہت آرام سے نکلے گا, ٹھیک ہے. نیکسٹ آفرین صاحبہ آپ بتائیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. آواز کٹ گئی آپ کی, پھر سے بتائیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. تھوڑا دیکھیے, جب ہم اعوذ بولتے ہیں نا تو عین نکالنے کے وجہ سے ہمارا وہاں جھٹکا آ جاتا ہے. ہے نا, ایسے نہیں کرنا, ہم کو بہت آرام سے نکالنا ہے. اعوذ اعوذ ایک فلو میں نکالنا ہے, ٹھیک ہے. جی پڑھیے پھر سے. اعوذ باللہ من الشیطان الرجیم. امرین صاحبہ آپ پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. آنکھ کو مت کھینچیے, پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے اعوذ نہیں کہیں گے, اعوذ, آ کو بالکل نہیں کھینچیں گے ہم, زبر کیا. اعوذ اعوذ اعوذ, دال کو بھی نہیں کھینچیں گے ہم, ٹھیک ہے. صرف عین کو کھینچیں گے وہاں پہ, اعوذ اعوذ. اعوذ. یہ دیکھیے ہمارے سالوں کی محنت پر زبان پہ چڑھا ہوا ہے یہ, تو اس کے لیے ہمیں مشق کرنی ہے آپ لوگوں کو تعوذ پر, کیونکہ یہ سب سے پہلا ہم جب پڑھنا شروع کرتے ہیں تو سب سے پہلا لفظ یہی ہوتا ہے, ٹھیک ہے نا. تو اس پہ بہت اچھے سے مشق کریے, ہمیں اس کو صحیح کرنا ہے انشاءاللہ, انشاءاللہ. ٹھیک. چلیے اعوذ زبیدہ باللہ صاحبہ من آپ بتائیے. الشیطان الرجیم. شیطان شیطان. شیطان الرجیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. ماشاءاللہ. نیکسٹ علمہ صاحبہ آپ پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. تھوڑا سا تو کو بہت نہیں, تھوڑا کم کریے, پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. الرجیم الرجیم. الرجیم. صفیہ صاحبہ آپ پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے آپ لوگ جو کر رہے ہیں نا, اس میں حمزہ کھینچ رہا ہے آپ لوگوں کا. اعوذ. بہت جلدی پڑھیے, جلدی ادا کریے. اعوذ جی, اعوذ باللہ من الشیطان الرجیم. شئی نہیں, شئی تو. شیطان الرجیم. سمینہ صاحبہ آپ بتائیے. سمینہ صاحبہ پڑھ رہی ہیں. اشرا منصوری صاحبہ آپ پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. تھوڑا سا جھٹکا آ رہا ہے, اعوذ ایسے نہیں, اعوذ اعوذ ایسے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. ٹھیک ہے ماشاءاللہ. یہ IIF سے کون جوائن ہے, اپنا نام بتائیں. دیکھیے اپنا نام بتائیے, اگر آپ نام نہیں بتائیں گی تو پھر آپ کو ریموو کر دیا جائے گا. نغمہ صاحبہ آپ پہلے سے جوائن تھی نا. فرسٹ کلاس سے میم باجی میری. السلام علیکم. وعلیکم السلام. آج فرسٹ کلاس جوائن کی ہے میں نے. تو میری آپ بیٹی کا نے ڈرائنگ کمپٹیشن میں پارٹیسپیٹ کیا تھا نا, تو ان کا نام ایڈ تھا. اچھا, تو مطلب آپ نیو ہیں. ایک جی نغمہ جی اویس ایکچولی پہلے بھی تھی, اس لیے میں نے آپ سے کنفرم کیا. نیو اسٹوڈنٹ تھوڑا اپنا نام بتا دیں. جی پورا نغمہ نام خان. کیا تھا؟ نغمہ خان.
جی آپ پڑھ کے بتائیے تعوذ. جی اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے پہلی چیز جو میں نے بتائی نا یہاں پر کہ حمزہ الف پر جب زبر کی حرکت ہوتی ہے اسے حمزہ کہتے ہیں، تو ہم اس کو بالکل بھی نہیں کھینچیں گے، پڑھیں گے آ، پھر عین کو کھینچیں گے او اعو، پھر دال کو پڑھیں گے، دال کو بہت نرمی سے پڑھتے ہیں ذو اعوذ، اعوذ ٹھیک ہے. پھر باللہ، لام پہ کھڑا زبر ہے اور لفظ اللہ کو ہم یوں باریک پڑھیں گے کیونکہ اس سے پہلے با کے نیچے زیر کی حرکت ہے، ٹھیک ہے. باللہ باللہ منش من شیطان الشیطان شیطان شیطان الرجیم الرجیم الرجیم. الرجیم. ٹھیک ہے، اس طرح پریکٹس کریے گا آپ، ٹھیک. جی تو کیونکہ ہم کو جی کوئی کچھ کہہ رہا ہے. آپ ایک ایک بار میں سب سے سن رہی ہوں، پھر میں بتا رہی ہوں نا جس طرح، تو آپ لوگ اسی طرح پریکٹس کریے. حمیرہ منصوری صاحبہ آپ سنائیے. جی السلام علیکم. وعلیکم السلام. اعوذ باللہ من الشیطان الرجیم. تو مت کریے، پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے حمزہ اور عین میں فرق ہوتا ہے. حمزہ منہ کے خالی حصے سے ادا ہوتا ہے، بالکل ہم نے آرام سے منہ کھولا اور وہ ادا ہو گیا. عین کے لیے ہمیں حلق کا استعمال کرنا ہے. او او ہے نا. تو عین جو ہوتا ہے وہ حلق کے بیچ والے حصے سے ادا ہوتا ہے ہمارا، ٹھیک ہے. تو آواز آتی ہے آ، کیسا ساؤنڈ آتا ہے آ. اب اس پہ پیش کی حرکت لگی ہے تو آواز آئے گی او اعو اعو. پھر دال پہ پیش دو اعوذ. اعوذ آ کو نہیں کھینچیں گے. اعوذ اعوذ اعوذ. اعوذ. ٹھیک ہے، اس طرح پریکٹس کریے گا. اسی طرح شیطان کے تو کو بہت زیادہ تو نہیں کرنا، آرام سے شیطان شیطان شیطان. شیطان. جی اس طرح سے پریکٹس کریے گا، ٹھیک ہے. اور لفظ اللہ کو ہم باریک پڑھیں گے، ٹھیک ہے. ٹھیک ہے. ٹھیک. جی فریدہ صاحبہ. جی ادیبہ حسین. میں نے کچھ بولا تھا کیا آپ سے؟ جی پڑھنے کا بولا تھا آپ نے. جی پڑھیے. جی اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے اعوذ کو فلو میں لائیے، پھر سے لائیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. جی تھوڑا سا اس پہ پریکٹس کریے گا. اعوذ اعوذ ایک فلو میں لائیے، ہے جی نا. اعوذ. ہاں ٹھیک ہے، انشاءاللہ ہو جائے گا آپ کا بھی. جی انشاءاللہ. ٹھیک. اور نیکسٹ آپ کا ہے زیبا صاحبہ، آپ سنائیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. حمزہ کو مت کھینچیے، پھر سے پڑھیے. اعوذ باللہ من آپ کی الشیطان. آواز کٹ رہی ہے، تھوڑا سا آواز تیز بولیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے حمزہ کو ہم بالکل نہیں کھینچیں گے، عین کو کھینچیں گے. اعوذ بولیے. اعوذ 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 باللہ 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 باللہ
بالله मिनश من शैतान الشيطان शैतान شيطان शै नहीं शैतान شيطان ता नहीं तो हल्का सा उसे गोल करिए शैतान شيطان शैतान شيطان शैतान। شيطان देखिए ये आगे के कायदों में आपको पढ़ाया जाएगा, शय नहीं है ये शई है, शई। شيطان हाँ ता नहीं है तो है, तो शई तो। شيطان देखिए एक चीज और ध्यान रखिए कि कई लोग इस तरह पढ़ते हैं आऊज़ु बिल्लाहि मिनश शैतान निर्रजीम, एक तौन पूरा पढ़ेंगे फिर निर्रजीम पढ़ेंगे, तो इस तरह दो नून अदा हो जाते हैं, है ना। हमें शैतो करके नून को रॉ से मिला देना है, शैतानिर्रजीम। ठीक है, समझ में आई अदायगी इसकी? जी जी है ना। इसकी खूब अच्छे से मश्क करिएगा आप लोग। कोई रह गया और पढ़ने के लिए? जी अस्सलामुअलैकुम। वालेकुम अस्सलाम। पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। फिर से पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। तो को बहुत देखिए, तो को बहुत गोल नहीं करना है। जो मोटे हर्फ होते हैं ना उन्हें हमें गाढ़ा निकालना होता है, लेकिन इतना ज्यादा नहीं कि हम बिल्कुल मुंह को गोल कर लें। ठीक है, हल्का सा हल्का सा शै, तो बहुत आराम से निकलेगा, शैतानिर्रजीम। शैतानिर रजीम। मैंने भी नहीं पढ़ा। जी जी पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अपना नाम बताइए। साइमा इब्राहिम। साइमा साहिबा, आइन की अदायगी नहीं हो रही है आपकी, आइन पे मश्क करिए। अऊ अऊ। अऊज़ु इसमें बिल्लाहि सभी को मेहनत करनी है। देखिए इस पे सभी जितने भी स्टूडेंट हैं वो ध्यान रखें कि इस पे मश्क सभी को करनी है। हमजा और आइन में फर्क भी मैंने आज बताया ना। देखिए हम दरूद शरीफ पढ़ते हैं, उसमें भी अदायगी में हमारा वअला आली, तो वहां भी हमारा गलती हो रही है। दूसरा यहाँ पे आऊज़ु में भी हम आइन की अदायगी की जगह आऊज़ु कर रहे हैं, तो आइन हमारा अदा नहीं हो रहा है। ठीक है ना। तो आइन को ये हमारी मश्क है, यही आप लोगों का होमवर्क भी रहेगा कि आपको तावुज़ की बहुत अच्छे से प्रैक्टिस करके ऑडियो डालनी है। ठीक है। हम सुना मैं पढ़ूँ? मैं पढ़ूं? एक मिनट रुकिए, मैं कुछ कह रही थी मेरे जहन से निकल गया। ठीक है, तो आप लोगों को इसकी प्रैक्टिस करनी है बहुत अच्छे से, क्योंकि ये वाले जो हर्फ होते हैं जो मैंने छोटी छोटी, मैं इसको देखिए मैं चाहती तो आपको मखरज शुरू से लाइन से रटा दूं, वो हो जाएगा इंशाल्लाह। मखरज आप लोगों को याद हो जाएंगे। जो न्यू स्टूडेंट है उनसे कह रही हूँ, जो पुराने स्टूडेंट है उन्हें तो माशाल्लाह मखरज पूरे याद भी हो गए हैं सब बहुत अच्छे से। हमें ध्यान देना है अदायगी पे। ठीक है, हमें ध्यान देना है अदायगी पे, इसलिए क्योंकि देखिए ये बहुत ज़रूरी चीज़ है कि हम अपने कुरान पाक को सही अदा करें। कुरान जो हम तिलावत करते हैं उसकी अदायगी सही हो, वरना माना तब्दील हो जाते हैं। ये छोटी मोटी चीज़ नहीं है, ये कलामुल्लाह है। और इसको पढ़ने के लिए हमें बहुत मश्क करनी है ताकि हमारे हुरूफ सही अदा हों। तो जब सही अदा होंगे तभी उसका माना सही होंगे। अगर हम सही अदा नहीं करेंगे माना तब्दील हो जाएंगे। जब माना तब्दील होंगे तो फिर बताइए हमें सवाब की जगह पे अल्लाह ताला कैसे वो ट्रीट करेंगे अगर हम गलत पढ़ेंगे तो। अल्लाह माफ करे। तो इसको बहुत सीरियसली लीजिए कि हमको अपने सबसे इम्पोर्टेंट चीज अगर कोई तजवीद में सबसे पहली आती है तो वो हुरूफ की अदायगी आती है। इसी पे हमें सबसे ज्यादा मेहनत करना है। इसीलिए ये क्लास को 3 महीने का, पहले 2 महीने का कोर्स था, 3 महीने का किया गया इसको, कि सबसे ज्यादा मेहनत इसी पे करनी है हमें। ठीक है, तो आप लोग ये ध्यान दीजिए कि जो जो छोटा छोटे माइनर डिफरेंसेस हैं उस पे हमें ध्यान देना है। अ आ अ आ अ आ
जी, इस तरह से प्रैक्टिस करिएगा। इसी तरह ब आराम से निकलता है सबका, है ना। हमजा ब जबर अब, जब हम अब कहते हैं तो दोनों होंठ हमारा, दोनों होंठों का गीला हिस्सा मिलता है, ठीक है, ये उसका मखरज है जहाँ से ब अदा होता है। दोनों होंठों के गीले हिस्से से ब अदा होता है, ठीक है। जी तो मैं रह अब गई हूँ। मैं सुनती हूँ, एक मिनट रुक तो जा। जी जी ठीक है, दोनों होंठों के गीले हिस्से से ब अदा होता है। नेक्स्ट हमारा आता है ता। ता मैंने बताया कि जबान की नोक और ऊपर के सामने के दो दांतों की जड़ से अदा होता है, ठीक है। ता, दाल और तो, ये तीन, ठीक है। तो अब देखिए ता तो बहुत कम, इसमें भी बहुत कम डिफरेंस है। अब शैतान पढ़े, शैतान पढ़े या शैतान पढ़े, बताइए आप लोग। है ना, अब इस पे मश्क करेंगे हम, शैतान शैतान, ठीक है। अब पर कौन रह इसमें गया है, पढ़ साहिबा के बताइए। दाल भी मतलब बारीक पड़ा जाता है ना, जी, ता ता और और दाल। दाल बारीक पड़ा जाता है, बिल्कुल। इसीलिए जी हम देखिए पढ़े, जी कोई कुछ कह रहा है। हम पढ़े, समीना साहिबा ने पढ़ा जी नहीं। जी पढ़िए पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बेहतर, देखिए बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। आज ताबुस पढ़िए हम, आप ताबुस फिर से पढ़िए। अच्छा अच्छा, हम पढ़े। अऊज़ु, जी, एक मिनट, सबीना अऊज़ु साहिबा को एक बार और बिल्लाहि पढ़ लीजिए। मिनश शैतानिर रजीम। देखिए रजीम, रजीम ना, जीम की अदायगी भी है ना, और रॉ जी को भी हम यहाँ पर देखिए, रॉ का भी मोटा, है। रॉ को जी हम जबर और पेश के साथ मोटा पढ़ेंगे, तो यहाँ रॉ पे जबर की हरकत है, इसमें भी है, रजीम, ठीक है, तो जी इसको हम मोटा पढ़ेंगे, र नहीं पढ़ेंगे, और रॉ, रजीम, रॉ, शैतानिर रजीम, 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 सब पढ़िए मेरे साथ, रजीम, रजीम, रजी रजीम, है ना, रजी ठीक, रजीम, रजीम, तो आज की देखिए रजीम। ये तावुज में कितनी चीजें हो गई हमारी। हमजा और आइन की अदायगी, जाल को हमें जी नरमी से पढ़ना है, लफ्ज अल्लाह को बारीक पढ़ना है, फिर ता और तो में तो की अदायगी, और रॉ को हमें मोटा पढ़ना, ठीक है। मोटा पढ़ना। इतनी चीजों का हमें ध्यान रखना है। और देखिए शय नहीं बोलेंगे, शई बोलेंगे, ठीक है, शय, ठीक है। तो इस तरह से आप प्रैक्टिस करिए, चाहें तो आप स्क्रीनशॉट ले लें। इस इन हुरूफ पर आप लोगों को मेहनत करनी है। जी आप कौन बचा है पढ़ने के लिए, पढ़े, हम पढ़े। नाम बताइए अपना। अनीसा भी। जी जी पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, फिर से पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ठीक है, माशाल्लाह, बेहतर। और नेक्स्ट कौन है जी। हम पढ़े। जी जी पढ़िए। पढ़े। जी पढ़िए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। फिर से पढ़िए। जी जी अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। देखिए शोई शोई नहीं करना हमको, मिनश शैतानिर रजीम। हाँ आराम से बोलेंगे, शीन या जबर शई, शई, हम्म, शई, फिर तो, है ना। जी मिनश शैतान। हाँ अब मिनश सही बोला आपने, शैतान। जी। शैतान, ठीक है। नेक्स्ट कौन है। जी निखत। जी पढ़िए। निखत, अऊज़ु आप न्यू फातिमा। ज्वाइन है आप भी। जी जी अस्सलाम वालेकुम। आपका शायद पहले नाम लिखा हुआ था। नहीं हमने कल ही ज्वाइन करा है। अच्छा, निखत, आगे कुछ सरनेम। फातिमा। फातिमा, जी ठीक है। भोपाल से ही है ना आप लोग सब। मैं इसरोन से हूँ। जी भोपाल से। कौन। आप लोग एक काम करिए, जो न्यू स्टूडेंट है ना, अपने नेम के साथ सिटी और फोन नंबर सेंड करिएगा ग्रुप पर, ठीक है। जी
چلیے پڑھ کے بتائیے. أعوذ بالله من الشيطان الرجيم. ایک فلو میں پڑھیے پھر سے. أعوذ بالله من الشيطان الرجيم. پھر سے پڑھیے. أعوذ بالله من الشيطان الرجيم. ٹھیک ہے بہتر ہے. نیکسٹ. جی ہم پڑھ کے بتائیں. نام کے ساتھ بتائیے کون کون پڑھنا چاہتا ہے. حاجرہ. نام. جی جی پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان لفظ اللہ کو الرجیم. باریک کریے. اعوذ باللہ من الشیطان الرجیم. آپ نے زیبا نام لکھا ہے, آپ کا پورا نام کیا ہے؟ جی وہ ہماری اماں ہے. اچھا تو آپ پڑھیں گی یا ممی بھی پڑھیں گی دونوں؟ اماں پڑھیں گی. اچھا اور آپ نہیں پڑھیں گی؟ جی دونوں پڑھیں گے ایک ساتھ. ہاں تو میں آپ کا نام لکھنے کی وجہ سے پوچھ رہی ہوں, آپ کا بھی نام نوٹ کر لوں. جی پورا نام بولیے. یہ حاجرہ مرزا. حاجرہ مرزا. مرزا. کہاں سے ہیں؟ بھوپال. آپ پھر سے پڑھ کے مجھے بتائیے, پھر میں بتاتی ہوں آپ کو کیسے پڑھنا. اعوذ باللہ من الشیطان الرجیم. تو آن نہیں کرنا. پھر سے پڑھیے. اعوذ عین باللہ. نکالیے. اعوذ میں عین نکالیے. اعوذ. باقی لوگ اپنا مائک آف رکھیں, جب کوئی پڑھ رہا ہو تو آپ لوگ اس کا خیال رکھیں. پھر سے پڑھیے بیٹا آپ. اعوذ باللہ من الشیطان الرجیم. دیکھیے آپ اعوذ کے حمزہ کو کھینچ رہی ہیں, اس کو مت کھینچیے. پھر سے پڑھیے. اعوذ باللہ من الشیطان الرجیم. جی اب بہتر ہے. تو تھوڑی پریکٹس کریے گا, جیسا میں نے بتایا ہے کہ آپ کو حمزہ کو نہیں کھینچنا بالکل. ٹھیک ہے, جو میں نے انڈر لائن کرے ہیں وہ حرف سمجھ میں آئے. حمزہ کو بالکل نہیں کھینچنا. پھر عین کی ادائیگی کرنا ہے, دال کی ادائیگی نرمی سے کرنا ہے, اور زبان کی نوک کو ہمیں سامنے کے اوپر کے دو دانتوں کے کنارے پہ رکھنا ہے. پھر رال ادا ہوگا, رال رال. ٹھیک ہے, نرمی سے. ٹھیک ہے. لفظ اللہ کو ہم باریک پڑھیں گے تو آواز آئے گی باللہ باللہ. ٹھیک ہے. من الشیطان. دیکھیے کیا کرتے ہیں ہم, تو نکالنے کی وجہ مطلب اس چکر میں ہم شو کو موٹا کر دیتے ہیں. شوئی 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 نہیں کرنا ہمیں, ہے نا. آرام سے نکلے گا شیطان الرجیم. ٹھیک ہے. شین یا زبر شی تو. ٹھیک ہے. شی تو. پھر رجیم کے رو کو ہم موٹا پڑھیں گے. ٹھیک ہے. جی نیکسٹ کون ہے؟ اپی جی ابھی میں آپ سے یہ بول رہی ہوں کہ عالم صاحب نے ایک سوال کیا تھا کہ تسمیہ پڑھیے اور اعوذ کا ہے نا ترجمہ بتائیے, تو کسی نے یہ کہا تھا کہ اپی نے نہیں پڑھا ہے. خیر مجھے تو اسکرین پہ دکھ رہا ہے, الحمدللہ میں تو پڑھ لیتی ہوں اردو, لیکن ایک جی بار آپ ترجمہ بھی پڑھا دیے. جی جی وہ اصل میں کیا ہے, تو اتنی ساری کلاسز چلتی ہیں نا, تو ہاں عالم صاحب کو یہ ڈاؤٹ مطلب کئی بار وہ کنفیوز ہو جاتے ہیں کہ کون سا مطلب کیا ہے, تو وہ انہوں نے پوچھ لیا ہوگا. کئی بار ایسا ہو جاتا ہے, انہیں یہ نہیں دھیان ہوگا کہ آپ لوگوں کو ترجمہ پڑھایا نہیں گیا ہے. نہیں ویسے انہوں ہمیں نے نہیں پتہ پوچھا ہونا تھا, چاہیے. عالم جی صاحب نے پوچھا نہیں تھا, وہ بچی نے خود سے ہی بولا تھا کہ ترجمہ بھی سکھایا ہے ہمیں, اور پھر وہ بتا نہیں پائی تھی, پوچھا نہیں تھا ان سے. کیونکہ ویسے میں بھی نے ترجمہ یہ نہیں صرف پڑھایا مخرج, ہے کلاس میں. ہاں ترجمہ آنا ہی چاہیے ہم کو, یہ تو بہت بیسک ہے, کیونکہ ہم لوگ چھوٹے بچے نہیں ہیں, ہم لوگ تو ماشاءاللہ پڑھے سیکھے ہوئے ہیں, تو سب کو آنا چاہیے, اس میں کوئی بات نہیں ہے. لیکن پھر بھی فوکس اس کلاس میں ہمیں صرف اور صرف مخرج پر ہی رکھنا ہے, سارا فوکس انشاءاللہ. ویسے یہ تو بہت بیسک سی چیز ہے, تو لکھا ہوا بھی ہے, بتا دیں گی فریدہ صاحبہ, لیکن ہمارا پورا فوکس جو ہے نا وہ ادائیگی پر ہونا چاہیے انشاءاللہ. اور کوئی رہ گئے ہیں پڑھنے کے لیے؟ کوئی اور ہے؟
फरीदा साहिबा, मैं साइमा बोल रही हूँ, मैं फिर से पढ़ लूँ क्या? अभी थोड़ी प्रैक्टिस जी करी मैंने। पढ़ लीजिए, एक बार और पढ़ लीजिए। जी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। देखिए रॉ को हमें मोटा करना है, लेकिन इतना भी नहीं करना। देखिए बहुत सारी चीजें होती हैं, जब हम हरूफ को मोटा करते हैं ना, तो हम एकदम मुंह को पूरा गोल कर लेते हैं। ऐसा नहीं करना हमको। जी। देखिए बहुत आराम से निकलेगा रॉ। रॉ सिर्फ नीचे वाले होंठ को थोड़ा सा वो करना पड़ेगा, रॉ मोटा करने के लिए। पूरा गोल मुंह नहीं करना, रॉ ऐसे नहीं करना, आराम से जी। निकलेगा। रॉजीम, रॉजीम, ठीक है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ठीक है, तो बहुत आराम से निकलेगा रॉ। प्रैक्टिस करिए आप लोग। रॉ, रॉ, जी। रॉ। इसी तरह तो, शैता का तो, शैतान, सिर्फ तो, शैतान, है ना। तुआ, तुवा, तो वो तो समझाने के लिए लिखा गया है इस तरह से, लेकिन आप लोगों को आवाज, आपने देखिए हम हल्का सा जबान को ऐसा स्पून की तरह करेंगे ना, गोल मोटा, तो वो तो की अदायगी हो जाएगी। ता में जबान सीधी रहती है, आराम से निकलेगा। देखिए दोनों की जगह एक ही है निकलने की, लेकिन फर्क है अदायगी में। ता तो, ता तो। बहुत आराम से निकालना है हमें दोनों हरूफ को, बारीक को भी और मोटे को भी। ऐसा नहीं करना कि हमें बारीक तो हम निकाल रहे हैं, लेकिन मोटे के लिए हम बहुत ज्यादा स्ट्रेस कर रहे हैं, इतना ज्यादा भी नहीं। ठीक है। ता सुनने के लिए अच्छे से ठीक है। जी। तो आज पहला मखरज मैंने क्या बताया, अलिफ मुंह के खाली हिस्से से अदा होता है। ठीक है। और बा दोनों होठों के गीले। ठीक है। और ता जबान के सामने के ऊपर के दो दांतों की जड़ में लगने से ता अदा होता है। की नोक को सामने के ऊपर के दो दांतों की जड़ पे लगाने से ता अदा होता है। ठीक है, अदा होता है। ठीक है। अब ये देखिए, अब अलिफ से या तक मखरज जो हैं वो कितने हैं, 29। और उसके जो मखरज हैं, मतलब जगह निकलने की जो है वो 17 है, 17 है। क्यों है? क्योंकि एक जगह से 3-3 हर्फ भी निकले हैं। ठीक है। और कई जगह 2-2 हर्फ भी निकले हैं, वो मैं आगे आप लोगों को बताती जाऊंगी। ठीक। तो अब देखिए अगला हर्फ है हमारा सा। ता। जबान की नोक को सामने के ऊपर के दो दांतों के किनारे पे रखिए और फिर आवाज निकालिए सा। ये वाला देखिए, हम क्या कहते हैं, हम जबान को पीछे रख के निकालते हैं आवाज सा। तो क्या निकलती है, कौन सा साउंड निकलता है? वहां निकलता है ये वाले सीन का साउंड। ठीक है ना। तो एक जबान को हम जब दो दांतों के किनारे पे रखेंगे ऊपर के, तो हमारा सा अदा होगा। और अगर हम जबान को नीचे के दांत की जड़ में लगाएंगे तो सीन अदा होगा हमारा, है ना। तो बस ऊपर के दांत पे लगेगा, बस नीचे के दांत पे जाएगा। आप मेरी अदायगी पे सब ध्यान लगा के सुनिए। मैं दोनों हर्फ का एक ही तरह से इस्तेमाल कर रही हूँ। उसको ब से जोड़ा मैंने, तो ना ब को स से जोड़ा तो आवाज आई बस, तो जबान लगी ऊपर के दांत में जाकर, है ना, बस। और मैंने उसको ब सीन जबर बस बोला तो जबान लगी नीचे के दो दांतों की जड़ में जाकर, बस। तो उसमें कुछ सीटी जैसी आवाज आई। ठीक है। तो अब देखिए ये फर्क है ता और सा में, है ना। कितना माइनर सा फर्क है ना, है कि नहीं? जी। जो ये सा तो हम अदा ही नहीं करते, क्योंकि हमें ये बताया ही नहीं गया कि सा की अदायगी को हमें जबान की नोक को सामने के ऊपर के दो दांतों के किनारे से करना है। और बहुत जगह लफ्ज आता है सुम्मा,
सुम्मा, तो वो लफ्ज को हम सुम्मा पढ़ते हैं जो वो सीन से अदा होता है, ठीक है ना। तो हमने हुरूफ को तब्दील कर देते हैं, ये बहुत बड़ी गलती होती है, ठीक है। इसको भी हमें, अब देखिए ये जो मखरज बताया मैंने, ऊपर के 2 दांतों के किनारे से, जबान की नोक को जब हम सामने के ऊपर के 2 दांतों के किनारे से लगाएंगे तो वहां से 3 हरूफ अदा होते हैं। कौन कौन से होते हैं ये देखिए, सा, दाल और ज़, ठीक है। तो इसमें ज़ जो है इसमें भी मोटा पड़ा जाता है, ठीक है। सा, दाल बारीक और ज़ मोटा। मखरज तीनों का सेम है, निकलने की जगह तीनों की एक ही है। जबान की नोक को सामने के ऊपर के 2 दांतों के किनारे से लगाएंगे तो हमारा सा, दाल और ज़ाल, ठीक है। अब देखिए लफ्ज आता है, मैंने अभी सा का तो आपको एग्जाम्पल बता दिया ना, जैसे लफ्ज है सुम्मा, है ना, तो हम क्या पढ़ते हैं सुम्मा, ये एक एग्जाम्पल है। बस, बस साउंड में फर्क आ रहा है, बस बस फर्क समझ में आ रहा है, कौन सा सा अदा कर रही हूँ मैं, कौन सा सीन अदा कर रही हूँ, ठीक है। इसी तरह जाल और जौ का मैंने मखरज बताया आपको कि अगर हम नरमी से अदा करेंगे तो जाल अदा होगा, और जाल में जबान की नोक ऊपर के दांतों से लगेगी, और ज अदा होगा तो सख्ती से होगा, उसका मखरज अलग है, निकलने की जगह अलग है, जो आगे आप लोग पढ़ेंगे, ठीक है। और ज़ को हम मोटा पढ़ेंगे, जबान की नोक से तो लगेगा, वो जबान की नोक जो है ऊपर के दांतों से तो लगेगी लेकिन मोटा होगा, है ना। अब देखिए हम पढ़ते हैं ज़ालिका, ज़ालिका लफ्ज आता है ना, ज़ालिका बहुत जगह लफ्ज आता है ज़ालिका, है ना। और ज़ालिमीन, ज़ालिम लफ्ज ज़ से आता है, उसको मोटा पढ़ा जाता है ना। इसी तरह नमाज में हम पढ़ते हैं सुबहान रब्बियल अज़ीम, अज़ीम में ज़ है, ये वाला मोटा वाला ज़, अज़ीम। हम पढ़ते हैं अजीम, वहाँ ज़ा की अदायगी करते हैं हम। मैं आप लोगों को खास तौर पे ये चीज बता रही हूँ कि कहाँ कहाँ हम गलतियां करते हैं, इनको हमें सुधारना भी है और मखरज भी सही करना है अपनी, ठीक है। आप लोग कोशिश करिए, आज के इतने ही मखरज हैं, इनको आप इनकी प्रैक्टिस करिएगा और तावुज़ की प्रैक्टिस करिएगा, ठीक है जी। और किसी को कोई डाउट है आज की क्लास में? जा को कैसे पढ़ेंगे अपन? ये आगे के मखरज आएंगे आपको वो बताएंगे। सीन और स्वाद भी यही से अदा होते हैं जहाँ से जा अदा होता है ना, जा, जी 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 जी। जा सी देखिए जो अभी आगे मत जाइए ओल्ड स्टूडेंट, क्योंकि नए वाले कंफ्यूज हो जाएंगे प्लीज, है ना। मैं लाइन से चल रही हूँ ताकि नए वालों को भी समझ में आए कि किस तरह अदा होना है, ठीक है जी। हम लोग थोड़ा क्या कंफ्यूज हो जाते हैं थोड़ा नए। जी इंशाल्लाह नहीं, वो आप लोगों के साथ तो डबल मेहनत होगी, आप लोग बिल्कुल कंफ्यूज ना हो। शुरू शुरू में लगता है कि हमें समझ में नहीं आ रहा है, लेकिन नहीं इतनी अभी वो मेहनत क्या होगी। ओल्ड स्टूडेंट मतलब वो आगे से वो करने लगते हैं थोड़ा सा मतलब माइंड वो होने लग जाता है, जी आप उलझ लोग जाते हैं। सीनियर्स ख्याल रखें इस चीज का, जी ठीक है इंशाल्लाह आप लोग। और अगर कोई डाउट हो आप लोग को तो आप लोग सवाल करिए, पूछिए कि ये हमें समझ में नहीं आया, मैं आप लोगों को फिर से बताऊंगी, ठीक है। यहाँ हम जी सिखाने जी ही जी बैठे हैं, अपी आप लोग जितने बार पूछेंगी उतने बार चीज बताई जाएगी, जी ठीक। जी अपी और जी पीडीएफ में शेयर कर दूंगी आप लोगों को। तो आज आप सिर्फ 3 मखरज नोट करेंगी, पीडीएफ की चाहे तो आप मखरज नोट कर लें 5, ठीक है। अलिफ बा ता सा। मैं होमवर्क डाल जी दूंगी कि अपी आप लोगों को क्या क्या करना है, ठीक है। ग्रुप पे होमवर्क डाला जाता है, आप लोग ध्यान रखें उसमें होमवर्क देखें। जी और जो होमवर्क दिया जाता है वो वेडनेसडे 9 बजे तक आप लोग सेंड कर दिया करें मैक्सिमम, ठीक है, ताकि वो चेक हो जाए आराम से सबका, जी अपी ठीक है। और जो रिकॉर्डिंग है, अगर जी अपी रिकॉर्डिंग करके किसी को होमवर्क डालने के लिए बोला जाए क्लास में तो फिर वो
अलग अलग रिकॉर्डिंग ना डालें, अच्छे से प्रैक्टिस करें, पहले खुद वो रिकॉर्डिंग सुने, अगर उनमें गलतियां हैं तो उसको दोबारा से दुरुस्त करें और बहुत अच्छे से प्रैक्टिस करके फिर रिकॉर्डिंग डाला करें, ठीक है। जी फिर उसको चेक किया जाएगा और अगर उसमें कोई गलती होगी तो आप जी लोगों को बताया जाएगी, ताकि देखिए एक बार हमने पढ़ा और हमने भेज दी तो क्या होता है उसमें मश्क नहीं हो पाती, तो आप लोगों की मश्क जी इसकी बहुत जरूरी है। बिना मश्क के आप लोगों को इस मतलब आप सोचें कि ये बिना तैरे समुंदर पार हो जाए तो ये नहीं होगा आप लोगों को मेहनत करनी है इसमें, और यहाँ भी क्लास में भी आप लोगों को मश्क कराई जाएगी इंशाल्लाह, और थोड़ा आप लोगों को घर पे भी करनी है, ठीक। जी जी चलिए दुआ पढ़ लें। जी रब्बना तक़ब्बल मिन्ना रब्बना रब्बना तक़ब्बल रब्बना मिन्ना तक़ब्बलना इन्नका अंतस समीउल अलीम इन्नका अंतस समीउल अलीम वतुब अलैना वतुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम इन्नका अंतत तव्वाबुर रहीम सुब्हान रब्बिका रब्बिल इज्जति सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून अम्मा यसिफून वसलामुन अलल मुरसलीन वसलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। देखिए सारे स्टूडेंट अपनी अटेंडेंस ग्रुप पर जरूर डालें, ठीक है। उससे रिकॉर्ड की जाती है अटेंडेंस और अटेंडेंस के भी मार्क्स होते हैं, इसलिए फिक्र से अपनी अटेंडेंस ग्रुप पर डालें, ठीक है, नाम और सिटी के साथ, ठीक है। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। और वेडनेसडे को किस टाइम तक होमवर्क सेंड करना है? 9 बजे तक कर दिया करें, वेडनेसडे नाइट तक, ठीक है। ये 9 बजे लास्ट लिमिट है, मतलब आपको आज भी होमवर्क सेंड कर सकती हैं, आप कल भी कर सकती हैं, ट्यूसडे को, वेडनेसडे लास्ट लिमिट है 9 बजे तक। आप लोग कोशिश करें कि ट्यूसडे को ही सेंड कर दिया करें, क्योंकि चेक करने वालों को फिर प्रॉब्लम होती है ना, तो लेट नाइट हो जाता है। 9 बजे मतलब ये है कि कभी कोई दुश्वारी हो, परेशानी है, तबीयत खराब है तो आप एकदम लास्ट भेज ही दें, कहने का ये मतलब है। जी जी अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम अस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू।